c'est un événement intéressant, juste pour savoir qu'est-ce que c'est, enfin, découvrir, voilà. دريم سيتي نمبر وان نمبر وان هذوكم باين دريم سيتي معناها يفرهدوا البلاد ويعملوا دار واحد يجري يسوق واحد ياخذ ربوك هما فين يجوا معاه التوريست اللي تعملوا عملول احنا جو كان عم بركدوا كيدوروا يجريوا حاجات صغيرين هكا وكذا وجلد ونحاس وواحد معناها قاعدين يمونوا في السوق معناها يفرهدوا فيه تم عبيد معناها من بلدان اخرى جاي وخدمات دارت الدنيا ودولاب ومنهم غاديكا باهيك يعملوا كيما يعملوا نار لحد عملوا كومبان نتاع النظافه هي باهي دريم سيتي هي تبع دريم سيتي نظفوا المدينه عملوا حمله كبيره نتاع النظافه على المدينه السيكتور اللي باش يخدموا فيه كذا فما حاجات بوزيتيف في الحكايه هذوما ياك يدوروا في الحوم ينشطوا يعملوا كمسرح تمثيل فهمتني يعلقوا في الحيوت فهمتني كذا يعملوا تنشيط الداخل فهمتني غناء مسرح في الليل ابوا تونس باهي منوره هكا احنا نقفوا معاهم وكي يجيبونا ساعات هكا غردوا بالكم عليهم هكا على السرقه على البلاد على كذا هكا سبحان الله يبداو ضايعين نوصلهم لك البلاصه يمشيو بن عبد الله يمشيو بجديد يمشيو نهج الحكام نهج لندلس معناتها هو البلاصه ما يسميهاش باسم ما فهمتك كي يجي كيكي نضربك من طارقه المره اللي فاتنا قام مخبين يدرشني اوراق تحت الدار اش تعمل قلت له مساعتين تاع لي قال لي نلعبوا في لعبه كل مره نخبيو في بلاصه ويمشيو يطلعوا هاي باهي قلت له مفيد لعبه مش حاجه اخرى. فما نوفمون تولي في حومتنا لهنا وترجع الحركه كي العاده خاطر كانت راكده حومتنا. Il y a des habitants qui travaillent autour, qui travaillent avec. Nous allons travailler avec les habitants dans le sens où on crée des ateliers aussi pour que les habitants puissent comprendre ce que fait l'artiste. On est dans une médiation, on a des médiateurs sur la Médina, mais nous-mêmes, un an avant Dream City ou deux ans avant, enfin, on parcourt les rues, on cherche les habitants, on essaye de comprendre. Donc c'est vraiment un accompagnement très fin. Mais où on ne va pas chercher un nombre inestimable de gens, mais où on tisse petit à petit des relations. Dream City, أول ما يبدأ يركز على أولاد الحوم. دونك هو تخلق لأولاد الحومة وللناس. عنده ضياف أخرين ما تنجمش زاد تجي تقول راني باش نخدم كان أولاد الحومة. أولاد الحومة واللي دايرين بأولاد الحومة واحد. دونك أولاد الحومة اش يعملوا بالضبط؟ هما مالي الفرح. عبارة أنت عندك ربوخ في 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 داركم ولا عندك وطية ولا تحضر باش تستدعي العباد شنو باش تقوم اللي يشعل في الكانون واللي يحط في الكراسي واللي يعلق في اللمبوبة واللي يشيع في العباد واللي ينظف C'est des habitants de la Médina qui travaillent directement avec les artistes en tant que comédiens donc c'est des citoyens qui sont souvent cette année il se trouve qu'ils sont souvent marginalisés d'une manière ou d'une autre par la société, ben deviennent des comédiens, travaillent pendant 3-4 mois avec les artistes. Ça a servi énormément l'économie aussi de ces personnes qui habitent sur ces territoires-là. Donc c'est plutôt les personnes de ce territoire qui ont défendu en fait ce concept-là.